سردار چانڊيو صاحب به اسان سان گڏ موجود آهن. سردار صاحب مهرباني ٽائيم نيوز کي وقت ڏيڻ جي لاء. آگاهه ڪجو تيز رفتاري سبب حادثا پيش اچي سگهن ٿا. اوهان به واپس وڃي رهيا هيؤ ۽ ام رباب چانڊيو جي گاڏي به اتان گذري رهي هئي. اوهان جي گارڊز هڪڙي ڪاري رنگ جي ننڍي گاڏي کي هٽ ڪيو آهي. ڇا اطلاع آهن اوهان وٽ ان بابت؟ هي آهي ته اسان جي هڪڙي دعوت هئي. اسان اتان نڪتاسي ميهڙ ۾ اتي. سردار صاحب اوهان جو آواز صحيح نموني نه پيو پهچي. مان چيو بابا دعوت هئي هڪڙي انهي تي وڃون پيا. جي. ليٽ ٿي وياسي ٿورو ان ٽائيم هيو هڪ بجي جو ڪورٽ ۾ دير ٿيڻ جي ڪري اسان ليٽ نڪتاسي اتي هي سلو پيا وڃن اسان هنن کي لائيٽون ڏنيون سي سائيڊ سان هنن سائيڊ نه پيا ڪن وري اسان سائيڊ واري پاسي سان هنن کان ٽپي مان چار پنج گاڏيون اسان جي ٽپي ويون. جي. پويان اسان جي هڪڙي گاڏي هئي جيڪا هنن کي ڪراس پئي ڪري ان کي هي اها انهي کي ٿورو هنن سائيڊ مطلب جيئن چوندا آهن ته سائيڊ سان پنهنجي ڪراس ڪرڻ کي ويجهو اچڻ نه ٿيو ته تنهن ۾ اها گاڏي ڪار ڪا بيٺل هئي ان ۾ وڃي لڳي شڪر الحمدلله ته ڪار ۾ ڪو ماڻهو اهڙو ڪو به ڪو نه هو جيڪي اسان جا گاڏي ۾ ماڻهو هيا اهي ٽي ڄڻا ڍڪي ٿيا آهن انهن کي اسان کڻي اسپتال. ام رباب چانڊيو جو اهو چوڻ آهي ته انهن کي هراسان ڪرڻ جي لاء اها سڄي ڪارروائي ڪئي وئي. بابا ان سان گڏ ٻه رينجرز جون گاڏيون، ٻه پوليس جي گاڏيون، ڪنهن گاڏي کي تون دڳ نه ڏيندو يا ڪو ڪراس ڪيون وڃي ٿو توهان کي ڪراس ڪري ٿو ۽ پويون توهان انهن کي دڳ نٿا ڏيو يا پويون گاڏي ڪا لڳي ٿي ته انهي ۾ هراسمينٽ ادي کي ڇا ٿيو؟ به ٻين ڪنهن غريب جي گاڏي جي انهي جي گاڏي لڳي آ انهي به اسان اهو چيو آ انهن کي به جيڪو ان جو نقصان آ اهو اسان ڀرڻ لاء تيار آهيون اسان کي سمجهه ۾ نٿو اچي ته ادي جو اشو ڇا ٿيو توهان ڪنهن گاڏي کي لائيٽون ڏيندؤ هارن ڏيندؤ اها گاڏي پنهنجي اسپيڊ جي لحاظ کان سائيڊ توهان کي نه ڏيندي ته ضرور توهان ان کي پاسي توهان کي ڪاڏي وڃڻو هوندو آ ڪا ايمرجنسي هوندي آ ڪا به ڳالهه هوندي آ پوئين گاڏي اصول آ ته جنهن مهل توهان کي پوئين گاڏي لائيٽ هڻندي آ توهان گاڏي سائيڊ ڪندا آهيو سائيڊ تي دڳ توهان ڏيندا آهيو ته ٻي گاڏي توهان کي ڪراس ڪري ويندي. جي ويڊيو ۾ اهو ئي نظر اچي ٿو سردار صاحب ته ڪاري گاڏي وارا سائيڊ ئي ڪن پيا ته اوهان جي گارڊز انهن نه کي هٽ بابا ڪري ڪاري ڇڏيو. گاڏي وارا بيٺا ها بيٺل گاڏي ۾ مانجي گاڏي ڊرائيور جي لڳي آ ۽ جيڪي گاڏي ام رباب صاحبه وارا گاڏي کي سائيڊ نه پيا ڏين. تنهن جي ڪري اهو انسيڊنٽ ٿيو آ. ۽ هاڻي جيڪي توهان جا گارڊز زخمي ٿيا آهن انهن کي اسپتال منتقل ڪيو آهي اوهان؟ جي. جيڪي گارڊز زخمي ٿيا آهن ها. اهي ڪيترا گارڊز زخمي ٿيا آهن اوهان جا؟ انهن کي فرسٽ ايڊ فرسٽ ايڊ اسان ڏنو آ ڪين شاهه هاسپيٽل تي جيڪي جنهن مهل مان کي خبر پئي مان بريڪ هڻي واپس موٽي وڃي پنهنجي گارڊن کي کڻي ان دوستن جي جنهن جي گاڏي ايڪسيڊنٽ ٿي انهن کي چيوسي بابا جيڪو توهان جو خرچو ايندو اسان ڀرڻ لاء تيار آهيون توهان جو نقصان اسان ڀرينداسي. هنن کي موڪليوسي ته بابا گاڏي کڻي وڃي انهن کي اسان پڄايوسي هن ۾ ڇا چوندا آهن هاسپيٽل ۾ ڪين شاهه اتي انهن کي فرسٽ ايڊ ملي فرسٽ ايڊ ملڻ کان بعد هو پنهنجي ڳوٺ آيا آهن هتي موٽي اسان به ڳوٺ پهتاسين.